ادا گهڻو ملي ڦنڊڻ مان؟ مان کي رپيو. رپيو؟ ها. اڙي اڄ ڪلهه رپيو نسوار به ڪونه ٿي ملي ٻي پيا. نسوار ڇا؟ هيڏو سگريٽ ۽ پاڪيٽ ٿو ملي رپئي ۾. ڀليو ڀليو. تڏهن ته مالڪن ڪڍي ڇڏيو اٿئي گهر مان. توکي وري ڪهڙو گرم چاڙهائين، سدائين پراون ٽڪرن تي ته پيو آن. اڙي ڇڪرا پراوا ٽڪر کائي ڏنڊا ته لڳا پيا آهن. مان کي جا وڃي ٿو مينهن ٿيندو. ٿڪ ٿنڀڻ تي ڪارو ئي صفا سٽجي ويو. ادا ڳالهه ٻڌ. ها. پر بچل مال کائي کائي کڻي پيٽ وڌو اٿئي، اچي سوچيو آ ڪڏهن نه مري نه وڃي. تون آرام سان کاء، ڪٿي ڏئي نه ڇڏندي کوهه ۾ ڌڪو. اڙي کائڻ ۾ ڪو مرندو آهي چٻا. وڃي ٿو مهه ٿي ٿو مرندين نه باقي ڇا بچندين ڏائڻي. ڪونه بچنداسين، کائڻ ۾ ڏنڊو ٿيندو آهي، هيئن مرنداسين هيئن. ڄڻ لاش ٽنگيو پيو آهي ڄڻ. واهه ڙي واهه انور واهه، اڄ ته ڪمال ڪري ڇڏيئي. اهو ته ٻڌاء گهڻيون مانيون کائيندو آهين ڏينهن ۾؟ ڇو ٻڌايائين؟ ٻڌاء نه. نه نظر هڻندي پٽيا تون. مان به ڇا پيٽ وڃي ٿو وڌائيندو تڏهن وڃي ٿو هو ويچارا وڃن ٿا ڪنگلا ٿيندا. اري هاڻي ڇڏ منهنجي پيٽ کي تون پنهنجي ڳالهه ڪر ڇا ٿو چوين؟ هل هلي هلي هل توکي وٺي هلان اوڏي فقير ڏي ڪو تعويذ سڳو ڪرائي ڏيان ڪو سنهڙو ٿي ٿلهو موڪلو. ماڻهو آهي هو. هن کي ماڻهن ۾ شمار ڪجي. هڻائي سروٽو. هڻائي سروٽو. نه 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 نه. تو مري ويندو. ڀلي مري ته جان ڇٽي. تنگ ڪيو ڇڏيو سڀني کي وڃي. هاڻي هل ته هلون اوطاق تي. هل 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 هل. ڪيڏو سهڻو ٿو لڳين. ها ها هل ها رڳو رنگ مان جهڙو اٿئي. ڪينجهر تي ڪيتي بندر تي اچ ڪينجهر تي ڪيتي بندر تي ڪرايو وري پٺيان به ڏنو ڇا؟ توکي جيء ۾ مان جانو ڏيندس، تنهنجي ادب ۾ مان اٿي بيهندس، ڇو ته وهه واه ٿي ويندي جاني اچ ڪينجهر تي. هاڻي انور تمام سٺو ٿو ڳائين پر هڪڙي ڳالهه چوانء؟ ڪهڙي؟ ٻڌ ڪونهي. باقي جي وڻ ڀڃي ڇڏي. ڇا ڪونهي؟ ٻڌ. خبر اٿئي ٻڌ ڪتي کي چئبي آ. تو ڳائڻ ايڏو ڀلو آ. منهنجي زندگي ۾ پهريون تون شخص آن جنهن نيڪي ڪئي. اڙي يار واقعي مان سچ ٿو چوانء تمام سٺو ٿو ڳائين. ڀلا ٻڌ، اهو چائي ٿو چوين يا مڙئي مکڻ ٿو تپي پيو؟ مکڻ نٿو ٿپيانء، هي تعريف ٿو ڪيانء، تعريف، واقعي سهڻو فنڪار ٿي پيو آهين، بوٿ ڏٺو اٿئي پنهنجو؟ بوٿ ته هاڻي منهنجو جهڙو آهي. لڳي ٿو ته ٻئي مان ڀائر آهيون. تو جهڙي ڀاء کان مان يار کٽ ئي ڪانهي ڀلي آ. ٻڌ. ابا مان وڏين وڏين محفلن ۾ ڳائيندو آهيان پر ڀائيندو ڪوئي به ڪونهي ڪو. هاڻي سائين هي به ڏسو معتبر فنڪار وڏين محفلن ۾ ڳائيندو آ. بوٿ the وچ تي جو ماڻهو ويهي توکي ٻڌن. فيشن مٽجي ويس الاء ڇا ٿيو. اڙي مان. وعليڪم السلام ڇا حال آ مسات؟ ٺهيل لڳو پيو آ. آهي بابا امرا آهي ڀائو هلو آهي امرا آهي بابا. ايندو نه ايندو ايندو نه امرا. هي ڇهون چڪر آيو آ ڇهون چڪر. چي ٿو روز روز وسري ويو، تنهنجي نيت ئي ڪانهي ڪا وٺي ڏيڻ. مٿان تي ڇڏ هن کي. مون کي اهو ٻڌاء توکي ڀلا هت اچڻ ۾ ڪا تڪليف ته نه اٿئي؟ مان کي چوي ها ڪڏهن گاڏو ڪاهي ڏي وٺي وڃان. مطلب اچڻ ۾ ته يار ڪا به تڪليف نه ٿي پر هن ٽنگي واري ڏاڍو پريشان ڪيو. سڄو ڳوٺ ڦيرائي ڦيرائي آخر ۾ اچي هتي لاٿئي. هيو هن جهڙو. اسان جو ڳوٺ به سهڻو، مان به سهڻو. هاڻي تون اها بڪ بڪ پنهنجي بند ڪر ۽ کڻ سامان، هل اندر. ٿيلهو پيو ٿي پريان مسا جو ٿيلهو کڻ. ماسات هاڻي تون اندر هلي آرام ڪر، مان ٻاهريان ٿي اچان ٿو. پر ٻي ڳالهه ٻڌ، گهٻرائجانء نه، هي توکي پنهنجو ئي گهر آ. ڇو گهٻرائيندس، پنهنجو ئي ته گهر آهي. انو، ماسات جو خيال ڪجانء، متان هن جو مٿو ئي چٽي وڃي، ٺيڪ آ؟ نه نه، خيال آ، خيال آ، ڪتا ڪونه کائيندس. پر يار ڳالهه ته ٻڌ ڀلا، اهو اڄڪلهه ڳائين نٿو يا؟ ڳائيندو آهيان، اهڙو ڳائيندو آهيان جو جي ٻڌايائين ڀلا ڇا ڪيان. ها ها ڪجهه ته ٻڌاء. ٻڌايائين. ننڊ ٿو ڦٽايائين نه تنهنجي. گهڻيون آهستي ڪر آهستي ڪر نه ڪونه ٿيندو. جيڪي ننڊ پيا هوندا نه اهي به اٿي ايندا. ڇو تان جو اٿندا؟ بچايو بچايو نه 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 مون کي بچايو خدا جي واسطي مون کي بچايو مان بي ڏوهي آهيان ها مون کي مارين ٿا ها منهنجي محبوبا کي هن قيد ڪيو آهي ۽ مان کي به قيد ڪرڻ ٿا چاهين ها مان کي به نه نه گل مان ناهيان ها گلن مان ناهيان گلن جهڙي ته منهنجي هو محبوبه آهي ها پر تو ڏٺي آهي سڀاڻي مان هتي ضرور وٺي ايندومانس ها ها پر نه پر نه توهان به ظالم آهيو توهان به انهن مان ظالم آهيو جن جن منهنجي جن منهنجي روح کي لڄايو آهي ۽ مون کي قيد ڪيو آهي. اڙي گل مان جاويد آهيان جاويد مون کي نٿو سڃاڻين؟ ڪهڙو جاويد؟ مان ڪونه سڃاڻان، مان ڪونه سڃاڻان ڪنهن جاويد کي. سواء سواء پنهنجي محبوبا جي مان ڪونه سڃاڻيان ڪنهن کي. اڙي هاڻي ڇڏ نه کڻي مذاق کي. مذاق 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 ته توهان مون سان ڪري رهيا آهيو. منهنجي محبت کي قيد ڪري وري مون تي چٿريون ٿا ڪريو، مون تي کلو ٿا. يار انور، لڳي ٿو ته مڙئي تنهنجي تي ڏاڍو رنگ آهي. تون چريو آهين ها تون چريو آهين مان چريو نه آهيان تون چريو آهين ها. توهان سڀ چريا آهيو ها توهان چريا آهيو ها. ادا پنهنجو جاويد هاڻي تون فيصلو ڪر مان ڪهڙو ڪير آهيان. اڙي يار انور تون به هاڻي ڪير؟ يار ڪيون مسئلا ته ڪم ماهيا ڪر. ٻيو وري ڪير؟ اڙي يار انور هاڻي ڳالهه مان يار ڏاڍو ٿڪجي پيو آهيان. هل يار مون کي آرام ڪرڻو. مان آرام ڪري ننڍڙو ٻاهران پينگهو روڄي. اڙي هيڏي مهمان سان ائين ڳالهائبو آهي ڇا؟ تميز ئي ڪونه اٿئي. تميز وسري وئي آهي. هاڻي اچ ته سمهاريان هلي. ۽ ڀلا ٻه ٽي سال رهندين ڇا؟ تو تي ڪو بار ٿو پئي ڇا؟ نه هي تون ٿو کڻين. الائي ڪنهن ڏٺو ئي ڪونهي. هلي هل هلي. جان خان به جيڪو پاڻ کي بند ڪئي ويٺو هو، وڏي گلپ جي ڳالهائڻ تي پهرين پهرين رات جو ته اهو ڪردار هو نه ته مائيڪ مون کي لڳل ڪنهن کي ڇا چوان رات بند ٿي وڃي سڄي سزا ايندي. هوشياري بابو. ڪجهه به نه. ڪجهه به نه. اسان جي ماين کي ڏسي ڏسي ڇتو ٿي. ها؟ ماري آهين؟ ها، مان ماري آهيان. ماري مون کي اهو ٻڌاء ته هن گل کي ڇا ٿيو؟ هن گل جون پنکڙيون مارجي ويون. هي هڪ راڻي نالي ڇوڪري سان پيار ڪندو هو. پر اسان جي معاشري بيدرد رسمن جو شڪار ٿيندي هن جي ڀائرن هن تي الزام هڻي هن کي بيدردي سان ماري ڇڏيو. ڪهڙو الزام؟ اهو ئي الزام جنهن سان عورت عورت نه پر هڪ زنده لاش بنجي ويندي آهي. ائين محسوس ڪندي آهي جيئن ڪنهن ولر مان ڪونج جدا ٿي وئي هجي. هن کي موت چئبو آهي. پر اڄڪلهه اسان جي پاڪ ڌرتيء تي هن کي ڪاري چوندا آهن. او نو، هي ته هڪ سراسر وڏو ظلم آهي. ٻن پيار ڪرڻ وارن کي ايڏي ڀيانڪ سزا، اهو ڪٿان جو انصاف آهي؟ منهنجي هڪڙي ڳالهه ٻڌو. ها، ٻاهر ائين نه گهمندا ڪيو. ها. نه، نه، مان تنهنجو راڻو نه آهيان. ها، مان تنهنجو راڻو نه آهيان. منهنجي راڻي ته هوء آهي. ها، تون چري آهين. ها، تون چري آهين. پر نه، تون چري ناهين. هي ساپ چريا آهن. جن منهنجي روح کي رچايو آهي. مان ڪونه ڇڏيندس انهن کي. مان ڪونه ٿيندس پنهنجي راڻيء کان ڌار. مان سڀني کي ٻڌائي ٿو ڇڏيان. ڪونه ٿيندس مان ڌار پنهنجي راڻيء کان. مان ڪونه ٿيندس ڌار. ها، مان ڪونه ٿيندس ڌار. پٽ هيڏو وڃ چاهي هيڏي اچ. اهو گيٽ بند ڪرائي ڇڏيندو هيڏو وڃ. هل روڳو به وڃي ٻين سان ڪيئي ساڙي ڇڏيو اٿئي يار. هل ڙي هل، هاڻي ته ڳائڻ به شروع ڪيو اٿئي. اهو اصل اڳو وٺي وٽ ڳائڻ هلندو آ، پر هينئر ٻڌندو ڪوئي ڪونهي. چڱو يار، تون هن پنهنجي ڳائڻ جو شوق پورو ڪر، مان هلي آرام ٿو ڪيان. چريا، ائين نه ڳائيندو ڪر. ڳائڻ به اٿئي ڀلو، ويٺل پکي به اڏامي ويندا آهن تنهنجي ڳائڻ تان. وڏي ڳالهه جي ڪري ڳايان ٿو، ڪهڙو پکين کي مان بندوقان ٿو هڻان. پوء جهڙي بلا ڏسندا ته اڏرندا نه ته ٻيو ڇا. هل جاويد، تون هلي آرام ڪر ۽ انو تون هتي بيهه، مان موٽي اچان ٿي. ها اچجان ضرور، ائين نه ته سڪان بيٺو. سا ري گا ما پا ڌا ني سا، سا ني ڌا پا پا گا ني ما گا گا پا ڌا ني سا، سا ري گا ما پا ڌا ني سا. مان کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نه آئي. هي ٻه ڀائر ڀينرون آهن. هڪڙي گلاب جو گل، هڪڙي مانجهڙي تئي جو ٽڪ. پر ها، اها ڳالهه خبر پئي هئي مان کي ته ڳولڻ ۾ ڄائو. اڙي يار خود نه ڪهڙا حال ٿي؟ اڙي خير لڳو پيا، خوش آن، ٺيڪ آهيان، تون ٻڌاء خوش آن؟ خير خير دعا. تو خير ته آهي؟ اڙي بابا ڪافي دير کان وٺي نه ملي، مان چيو وڃي يار سان ملي اچان. مهرباني مهرباني، وڏو هيانء ڦاٽو اٿئي منهنجي لاء. يار معتبر يار اڃا هيانء نه ڦاٽو ته ٻيو ڇا ٿيندو؟ ها هاڻي ڳالهه ڪر، ڪيئن اچڻ ٿيو آ؟ اهو ٻڌاء، ڪهڙي جو هتي پٽڪو لايان؟ ها. مڙس ڏسو معتبر پٽڪا ٿو لاهي پاڻ. اڙي ٻلي ميائو ڪندي آ ته سوڙ مان ٻوٿ ئي نه ڪڍندو. اڙي اها توکي ڪيئن خبر پئي؟ اها مون کي پاڙي واري ٻڌائي. خبر اٿئي جيڪو گوگڙا پيو هڻي، گوگڙا پيو هڻي، تون وري ڇڪ به ڀري گوگڙا پيو هڻي. ميائو ميائو. اڙي اها ٻلي نه هئي. وڏو گولائو آهين، هونئن ته پاڙاڻ وري پاڙي وارن تي هڻجانء. تون ڪيئن سمجهي وئين؟ اي يار آ منهنجو مان ڪيئن نه سمجهندس. ها وڏي حال وال ڀلا. هڪ ڳالهه ٻڌ، اچ اوطاق تي هلون ته ڪا فائدي واري ڳالهه ٻڌايان. مون ڏي نيڻ نه کڻ، مون ڏي نيڻ نه کڻ. ڏس به نه مون ڏي، کل به نه مون. پر کلو نه ني. ڀلا روئان ڇا ڀاڄي؟ چيومانء جو. هل چئون بيٺو آ تون. چيومانء ڏس به نه مان ڏي، کل به نه. وري پرت ٻوٿ ڪري بيهه. ابا. ها، ائين هنومان جو منهن ڪري بيهه. هل ري هل هل. ٻڌ. ها. اهو هڪڙو منهنجو دوست هوندو هو. ها. خبر اٿئي ان جو نالو ڇا هو؟ ڇا هيو الائي ڇا نالو هيس ٻڌاء. اهو ڇڻڪو ڀانڊاري ٻيو. اڙي اهو ڇا ٿو چئي؟ ها هڻي چٽو. عقل سيٺ عقل سيٺ مهمان آهن. مهمان ته بس پوء اهي پراوا نالا اسان تي ٿو رکي. چئو چئو وڃان. هل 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 واندا. انو هتي وقت ويٺو ضايع ڪرين، هل مون سان هلي ماني ٺاراء، مهمان بک تي ويٺا آهن. مان ڪونه هلندومانء ماني پچائڻ. روز روز ٺيڪو پيو آهي تنهنجي مهمانن جي ماني مان ٿو پچايان پيو. ڇو ڇو؟ وري ڇا ٿي؟ مان کي ڏنڊو ڏسي بس ماني ٿي پچرائين پئي. جيڪو آ سو گهر جا ٿانو ٿي ملرائين پئي. اچي اهو قربان ته چوانس ٿو پيو. مان به اڄ سڄي حقيقت ٿو ڪيانس. ڇا ٻڌائينس؟ ٻڌائيندومانس ته اهو تو وارو جيڪو ماسات ڊاڪٽر آ، بس هاڻي سڀ ڪجهه ٻڌائيندومانس. نه نه قربان، ائين نه ڪر. ادا کي ڪجهه نه ٻڌائجان. پوء توکي ڇو سر جي لڳي آهي؟ هل ڀلا چوين ٿي ته نٿو ٻڌايان. ٻڌ. ها. توسان ته منهنجو اهڙو ڪو واسطو ناهي. ٻڌي، مان ته تنهنجي رڳو مانيء تي پلجڻ وارو آهيان. پر دل ٿي چوي. توکي ڏسي هڪڙي شيء ياد اچي وئي آهي، جيڪڏهن حڪم ڪرين ته ٻڌائين. ها ها ٻڌاء، پر بي سري آواز ۾ نه ٻڌائجان. نه نه سڌي آواز ۾ ٿو ٻڌايان. ها صحيح آهي، ٻڌاء. اکيون ته آهن اکين جهڙيون، ڪي ڪاريون ڪي ڀوريون. ها ڪي روئن رت ڦڙا، ڪي محبت جون ماريون. اکڙيون ويچاريون ٿيون رت روئن يار لئه. او سهڻا پنهنجي اکين کي او سهڻا پنهنجي اکين کي جهل هڪ ڪاريون ٻيو تن ۾ ڪجل مون تي ايڏو ته ڪن ٿيون عمل سهڻا پنهنجي اکين کي جهل. مان ته راهه ورتيون پيو رستو وڃان. مان ته راهه ورتيون پيو رستو وڃان. ڪهڙو ڏوهه ڪيم تو ڏکڙا ڏنا. قدر ڪونهي قدر هيو ڏوڪڙ جو در تڏهن ڇڏ ۾ شهر. قدر ڪونهي قدر هيو ڏوڪڙ جو در تڏهن ڇڏ ۾ شهر. مون ته ڳوليو گلاب جو گل، سهڻا پنهنجي اکين کي جهل. ٻي حال وال ڪيئن لڳو ڪلام؟ زبردست. اي نمڪ حرام ٿي پوان ها جيڪڏهن ڪجهه چوان. هل هاڻي هل، وڌيڪ نه ڳالهاء. ها. وڃي ماني پچاء. چئو اچ ڀلا اچ. ڪاڏي وڃون ڀا، ماني پچائڻي ٿي پون. عبدالله. او پرچن شال پنوار پرچن شال پنوار او پرچن شال. ها پرچن شال پنهور جهولو ڀرون سان پرچن شال پنهور. حقيقت اها آهي ته مان جيڪر علڻ فقير جو پٽ هجان ها ۽ ڏاڍو ڳايان ها. اصل ڇتو ٿي پوان ڳائي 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 وري ڪران وري جيڪو اٿان. وري ڪهڙي؟ منهنجي لاء فقير وٺي آيو آهين؟ ڇا ٿيو آهي مان کي منهنجي لاء فقير وٺي آيو آهين؟ ها ڪاٿي فقير سڏ ڪري ٿو ڀلا. ها هلي آ فقير هلي آ پنهنجي پيء جو گهر سمجهي هلي آ. ڪهڙو ري فقير وٺي آيو؟ حق الله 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 حق الله. اڙي هي آ فقير؟ ها ها صفا منهنجي ناني جهڙو آ. خدو آ نه؟ انو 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 آ نه؟ ها ها انو آهيان. اهو ڪيئن سمجهي وئين فقير؟ الله وارو الله وارو. تون الله وارو فقير. اري الله وارو فقير. فقير ڳالهه ٻڌ، منهنجي يار کي ڳائڻ جو ڏاڍو شوق آ، پر ڀانء يار ڪوئي ڪونهي. هٿ ڏس هٿ ڏس. فن ته هن جي پويان آهي، پر هي فن جو قدر ئي نٿو ڪري. پويان ڪاٿي معنيٰ؟ ها معنيٰ ته هو تنهنجي ڪڍ اهي ته اڇا ڪڍ آهي چئو نه پويان مان اڄ ڦٽو هلائي. ها پوء ڇا ڪيان مان؟ ها ڀائي توکي چئي ٿو ته ڪجهه مال ته مان تنهنجي قسمت ٻڌايانء. ها گهڻو مال هجي؟ تنهنجي ڪوئي قسمت ڪجهه وڌيڪ خراب آ، انهيء ڪري 50 جو پتو. 50 جو پتو هجي؟ مان پاڻ 10 10 رپيا پنندو ته هاڻي نه ٿئي ته مان ٿو ڏيانس. تون ڏيندين؟ ها ها ڏيس ادا ڏيس. ها فقير ٺيڪ آ ڏسيس. ائين ڪم ڪونه ٿيندو، اول 50 جو پتو ٻاهر ڪڍو. ٺيڪ آ ٺيڪ آ مان ٿو ڏيان بي. اوڌر ڪر اوڌر. نه اوڌر وارو فقير نه آهي نه. ها اچ اچ. ها هاڻي ٻڌايس قسمت. بي بابا پئسا ته لکايو، فقير وري جهپڙ ڏئي ويندو ته پوء؟ آڪڙ ٻڌان لاڪڙ ٻڌان ٻڌان سجاوتو، آڪڙ ٻڌان لاڪڙ ٻڌان ٻڌان سجاوتو، سئنچن ۾ ٻاڌو ٻڌان سميجن ۾ متو، توتو وڃي سجاوتو. ڇا چئي؟ بند پڙهيو مانء. يار فقير يار جو ڀاڳ ته لڳندو نه. ها ها بلڪل بلڪل ڀاڳ ڇو نه لڳندو. فقير هاڻي ڳالهه ٻڌ، ڀاڳ مون کي گهڻا لڳل آهن، هاڻي اهو ڀاڳ لڳي ته مان جاتي ڳايان ته ماڻهو پنهنجون رڙيون ته کڻي وڃن نه. ڇو نه ڇو نه بابا تنهنجو سليمان وڏو جيڪو آ قدر آ تنهنجو، تون پاڻ نڀاڳو آ. ها. صحيح آ. ڀلا اهو ٻڌاء هي شادي ڪندو يا نه ڪندو؟ ها اهو ٻڌاء. بچ وڏي هو آهي. ابو. ڇا ٿيو؟ معنيٰ فقير وڏي ڳالهه آهي نه. هل هن باغ ۾ 8 شاديون لکيل آهن 8. لاکو لڳا. اسان هڪ ڏينهن لاء ڪا ٻاٿا ڏيندا هئاسون، هي وري 8. هن ئي 8 ٿيا، 8 سال مارو پيء هلائيندو هو. اري ٻڌ، ڪجهه رعايت ڪرايون ٿا يار. فقير ڪجهه به نه رعايت ڪريس. آهي ته ٽرڙ نڀاڳو، هو به ڏسونس ٿا. هو به 4 ته ٻوٿ ۾ لڳل اٿئي. هن کي ڦٽ هاڻي ڪڍبا. اي بابا اڃا رعايت ڪرايون ٿا. فقير تون ايڏو ظلم ته نه ڪر. 4 هيڏيون ساليون ڪجهه رعايت ڪري ڏي. ڪجهه رعايت ڪر. هٿ ڏسي ڏسي اسان به ٿڪي پيا آهيون. مينهن جو ڄنگهه آهي نه هٿ آ. پوء به پڪ ضرور ڪندين. پڪ؟ پڪ. نه مڙندين نه؟ نه مڙنداس. وسلام. پاڻ ڄاڻندا. بس هاڻي هل جان ڇڏ ڀلا. حق الله حق الله حق الله حق الله. ٻڌو هي ڪاڏو فقير ٿي ويا آهن. اري يار وتي پيو گهٽيء ۾ رلندو. چي روزي نه ٿي آ مون کي روزي ڪراء. روزي مان ڪرايان. مان جو انر جي هلون مال ته جام پيٽ ۾ ٿورو مال کي جو ڪيو هوندي نه. اسان پاڻ روزي هڪ ڏئي تون وري روزي هڪ ڏئي. جي با. ڀلا فقير توڙ ان کي ڏاڍو ڪڏو کڻي. ڀلا رومال ڇو ٿو ڏي ڌپ ٿي اچئي. ها ڪني ڌپ ٿي. تو ۾. ڀليا پٽ ڀليا. تو ۾. ٺيڪ آ مان هاڻي هلان ٿو. وري ٻئي دفعي ملنداسين ها. ها ها هل. چڱو سڀاڻي او قربان واري کڏ تي اچجانء ها. پر فقير کي نه وٺي اچجان ٻيهر. هل نه وٺي ايندومانء. هل جان ڇڏ هل. نڪر ٻاهر. اهڙي انسان نه. ها صحيح ڳالهه. الائي ڪهڙن ڪهڙن ماڻهن سان پالو ٿو پئي. ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي اسان کي. انو، هي 10 رپيا وٺ، مون کي مٿي جي سور جي گوري ته آڻي ڏي، ڏاڍو مٿي ۾ سور آهي. گوري نه چئو، ٽڪي چئو. ها، جيڪو تون سمجهين، گوري يا ٽڪي. ٻڌ، ڏاڍي فرمائش ٿي آ، ڏاڍا نوٽ ۾ گهريا اٿو ماڻهن. ها؟ هڪڙو دوهيڙو ٻڌائي وڃانء. بڪواس بند ڪر، وڃي گوري وٺي آ. وٺي ٿو اچان، مان ته وڃان ٿو، اهو ته اهو منٽ ٿو ڪيان، پر ڇا ڪيان، هڪڙو دوهيڙو ٻڌائي پوء وڃ، برداشت ڪر. مان چيومئي ته وڃي گوري وٺي آ. فرمائش ٿي آ نه، ڇا ڪيان، پادر ٿوري کائڻا آهن. نه کڻ نيڻ خمار مان، نه کولي ڏي هن ڪا، سڄڻ تنهنجي سونهن جو ڏاڍو تکو آهي تاء. سانگي چوي صورت ڏسي. منهنجي اکيڙين آڏو ٿي بيحد بي حجاب، ٿي بيحد بي حجاب، ٿا ماريو مشتاقن کي. گنج ٿيو. هاڻي گوري به آڻي ٿو ڏيانء ته ٽڪيون به آڻي ٿو ڏيانء. نڪر. ها وڃان ٿو وڃان هاڻي ٿو وڃان.